بسم الله الرحمن الرحيم. تا زبر عين تاع، با بشبو تعبو، دال بشبودو، نون زبرنا تعبدون، همزة زبر نون أن، عين زبر ميم عم، أنعم، تا زبرت أنعمت، همزة زبر نون أن، تا زبر را ذر، أنذر، نون زبر ألف نام، أنذرنا، حمزہ زبر نون ان، زا زبر لام زل، انزل، نون زبر الف نام، انزلنا، خا زبر خا، لام زبر قاف لق، خالق، نون زبر الف نام، خالقنا، را زبر را، فا زبر عین فا، رفع، نون زبر الف نا، رفعنا، واو زبر و، ضاد زبر عین ضع، وضع، نون زبر الف نا، وضعنا، نون پیش طوا نط، فا زبر فا، نطفة، تا دو زیر تن، نطفة، عین زیر با عیب، را زبر را، عبر، تا دو پیش تن، عبرات، زا زبر جیم زج، را زبر را، تا دو پیش تن، زجرات،